بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أكما دبر سنتوه أما أحكام نفاسي كيس كان جرو نفاسي في حيد ولما فكاتني، ولكن بك توكو توكوتي إراك والأبن هنكبني يونم تجعدان نفاسي هلكامو حيديني مليدا جتشي كم مسني مسلتي نمتشو هيك نفاسي بعد دون هيك دون دهين اندرود ديس يو دون دهين اندرو هيك وقاد سيدان رومي نفاسين حكمه قب يو نفاس كيستي هيك نفاسين كوني همد امتو هو لك قب ننسي تشادا ألم ميسان أمو إلا إنمتشو نيتي تنتن بها دجي ككتي نيتي تنتن بها دجي تشادا كان نيقو تاتي هم جي أفريهن تاعا جنين قاضين قيان كنا فهم جي أفري جي أفرين بودا يوت دي بهورا به يوكا هيك جي درك أمسيسا يوكا اتدي به وجني ورك تهات وجن تاعا جان جتا ولا جيني أفركون كلكا همو يو نفاس ولكا كان رفه نفاسني كوني إرا إلكا همو جتا بلتين أفرتم يو أما مثلا رفه بلتين أفرتم من كوني كيسا كأيتما جيني أفركن ونين كم، ولكن حيديو تاتهو إلا كاما جنين لما يسمو بلوغين حيدين أرجما نتين أدو تيسو يو حيدتي أرجما حيدي أرجمون كن ملكتا ما بالغو شيت نتلو قدو تاتي تاشين واجب ما دركم إن دركم سي شريعانس مكلفة جأمتي، ولكن يو نفاسي تيو يو ديسي نفاسين كوني حكمان كنو فين قوم شينو سنو ماندراه حقيقات كوني شيخ كينيا رحمة الله عليه سلا كتبني ملي يشين هو مدروها حيد قرتو ملين الفوتو ارجع الفوتو ديسي مجالين جأم تشينو فيه بالغ دي نفاسين أن بالغ دو دهم سالك جتان الله أعلم كان يتمالي ولا يحصل بالنفل لأن المرأة لا يمكن أن تحمل حتى تنزل وفي مني شير رابهم عليه مجتو بلغون شيدا هي بلوغ شيدا اسم دراسة ملي نفاسي وان كان نقم نجا كان والأباجان أرفيسان أن دم الحيض إذا انقطع ثم عاد في العادة فهو حيض يقينا حيضين أدوم ترجروا يو ولا كان جتو تاتي حيض مجنة كان ناف حكمي أكم عادان شي بلتي سديت دي أرى بلتي سديت حيض ما أقرتي تادري أما قافتو كبلتي أفر أقرتي قيال لما حيدين الراجته أكا غنا بلتي تربا في سدية سنة تتدي به بلتي أفر ديغني يائي شني في جهة كان جاء مكان ديغني الراجته تربا في سدية تتم ستلوفة بكمتي كان حيدي قونا جيتا فترى الحيض جنامي فهذا العائد حيض يقينا وحيض براته ثم سنة جنان يثبت به له أحكام الحيض. وأما دم النفاس دم النفاسين إذا انقطع قبل الأربعين أدو أفرتم هنجهيو كإراجتو تاتي بودا أفرتم وسن كيست مو اتديبه قلتي أفرتم درتي سامنتي تكرا به رابترا هو قلتي كل شنجين مو أكجنا رفنا هيدين كوني ديجني به كوني مشكوك فيه جنايا مالها جوتو إنسها صلاته فيجب عليها أن تصلي وتصوم الفرض المؤقت في وقته ويحرم عليها ما يحرم عليها مشكوك قمتته احتياطي الأهبك كلامه قوني تشاكل مدي إسا عباداتي احتياطي في صلاتينا مدي شيء وان أوم تتمو أما احتياطي يكون أوم أو فراد أو جنان جتادا. طيب ويحرم عليها ما يحرم على الحائض غير الواجبات وان دركمت وجتوج ملي رت حرام جنان وتقضي بعض طهرها ما فعلته في هذا الدم مما يجب على الحائض قضاؤه كن احتياطا للعبادة. هذا هو المشهور عند الفقهاء من الحنابلة، ولكن علمان والرحنابلة لين كان جانجي. والصواب أن الدم إذا عاودها في زمن يمكن أن يكون نفاسا نفاسه وامجته كيسة يودي به أما بلتي كلن إغنياء كما ديسين بلتيشن إراد أبته أما سنيول التدي به نوه كان جنون نفاس مجنانية نفاسه إرقمجته وإلا يو زمن نفاس الرا إمجن كيسة ألبه كان تاتو تاتو فهو حيض إلا أن يستمر عليها فيكون استحاضة يوجي تورا بيه اتشمان كان اتما فوفو تاتي كوني قافنا وني أقول حكم استحاضة كنا. وهذا قريب مما نقله في المغني مغني من قدامات. علماء كم نقل عن الإمام مالك إمام مالك الروان فوري وديس سن فكاتا جئ مال جئ مغنين. وقال مالك إن رأت الدم بعد يومين أو ثلاثة بعد ديس يعني من انقطاعه بعد الراجته حيدين إشي نفاسين إشي ودمياء بعد إن جئت بلتي لما بودا يو اتديه به يوكا بلتي سدين بودا يو اتديه به فهو نفاس جي نفاس جمع. وإلا يوم ما كان اتديه بودا بين فتران جدو كان ديرته جتادا فهو حيض جناني جي. انتهى. ابن تيمية رحمة الله عليه مرجان إساني كانوا مرتان جتا كان في لنون إساني جتا مالجان وهو وليس في الدماء شيء مشكوك فيه بحسب الواقع، ولكن الشك أمر نسبي يختلف فيه الناس بحسب علومهم وأفهامهم. بيت نمتون اتوال دبا ملي إن أصل ساتي وكا كانوا جتا. والكتاب والسنة فيهما تبيان كل شيء. ربي وان هنت إفا قد أجر قرآني في كتاب إيش حديثة كيستي. ولم يجب الله على أحد أن يصوم مرتين. صومنا لما قضاء باسي سنة جت صومي أما قضاء باسي كان كون انجرو جان جتاد إلا أن يكون في الأول خلل إسا دراك يستوني تكو أن إسا هرئسو تكو كي جرات ملي لا يمكن تداركه إلا بالقضاء. لما يسا تدي بهني فول أم ملي وان هم جنيوته ملي أما الصلاة صلاة صلاة لك أفر صلاة ظهري أما سوقات تدي به أفر مكان تدي به صلاة وقات كنت تان وقت لما صلاة نقول. أما حيث فعل العبد ما يقدر عليه من التكليف والرب يسدر كم سيسدر كم سنين حجة إن وقت دندو سنة تلك صلاته بحسب استطاعته حمدا ديتي سات فقد برئت ذمته. قل الله نمتشكو وأن سبر بعدهم قبول، لأن الله عز وجل يقول لا يكلف الله نفسا إلا وسعها. دنديتي شيتي أولي نفس ربي هندرك أمسي سجوان هندن دين تقطي كان أمس. وقال فاتقوا الله ما استطعتم. هم ودن ديتي كيسنيتيني ربي كيسن صداة عبادة قوتني. وقال رسول الله صلى الله عليه وسلم إذا أمرتكم بشيء فأتوا منه ما استطعتم. كنافوه نبي صلى الله عليه وآله وسلم ملجأ وإذا أمرتكم بشيء فأتوا منه ما استطعتم. هقوان تقسن أمره حمدا ديسن حمدا ديتي كيسني هجت أهجان. وإذا نهيتكم عن شيء فاجتنبوه. هقوان تقسن دوه بقد أهجان سن الراهي أمره حمدا ديستي هجتنا دونتني. أما مشكوكي تهوز لما يساقوا كل راديم كجنا دي بس صلاة يتان وان سنين وجهن ديمو يتان. أما كان اتئان سومالي الفرق الخامس بين الحيض والنفاس. حيضي في نفاس جدو فرق انتو كمالي. أما سوال أبا جنيني ترمي واحد دوتي سديسات والأبا الفيسات والأبا جنة وان سن هنده همنه. أما إن شنيسا مالي أنه في الحيض إسا حيضي إذا طهرت قبل العادة أدو عاداسا ننجهن درتي يغني الراد أبتي طهرت جاز لزوجها جماعها بدون كراهة وجن الرفوق أبجتها إرسج. وأما في النفاس نفاس التهو إذا طهرت قبل 40 أفرتم أدون جهيو كان الراجت تاتي فيكره لزوجها جماعها على المشهور في المذهب. مذهب حنابلة رتي نمتش كوني نوجه الرفون كرها جان. مذهب إسا شافعي فا علماء قري قريتي ركون هنجرو جان مئننو مالجا. والصواب أنه لا يكره له جماعها نمتش كوني إرقى حيدين إشير راد أبته أقل النفاس مجة جاء أقل النفاس لحظة جاءني إرقى بهم فرئته إراكا جتو تاته والنسني أسي مالتو التجيرة طهر ما وهو كرهان هنجر وجرفوق أباج التأرسي ومالجئين. والصواب أنه لا يكره له جماعها وهو قول جمهور العلماء. علماء باي إني كناني كان ديماني جئيا مال لأن الكراهة حكم شرعي. كراهة جتان جبا ما ربي هنجي بيتا جبان كوني حكمي وان شرعي توكو كنو دا حكمي شرعي دا هممي جانين واجبي سنة حرامي كراهة مباح كن أحكام شريعات. أحكام شريعة كوني يو شرع قرآن فور إيوان كان كيسا وانتو حكمي توكو تكن ملي فدي ما فيتي نمني جون دنده كراهة كان إسافون تكن ناجتا هيو نيتي وفيتي وجه الرفو قبا هيو إني أستي فرق ساجي إفوري خلافهم تعلماء هم منجري جتا نوهمو دا في ملي. Inni farqi waan qabu jecha haydiin haydittis akkasuma nifaasittis akkasuma jecha. وليس في هذه المسألة سوى ما ذكره الإمام أحمد. إمام أحمد دبتني جرنجي مارجان عن عثمان بن أبي العاص أنه أتته نيتي في قبل 40 فقال لا تقربيني. نيتين إساني دفتيتي هيدي راجتي جرن نتن إهاتين جأنين حي نتن إهاتين شانسو نمتشي حرامي كرها جيتشا رافتا احتياطي في يوكا موري فدي سيشينو ميد أمتي أما أكده سكنتي غغورتين نفسين مچنقمتي بيتو أكدوري ندون هوغادي سمو چنقمتي بولتي لملي تيسي هذا دهني في ايتي كان جاني قبني قد أما حاكمين بعد زمن تطوره قريچا توكو توكو سين قداني في لافتمان با سكناتي مشين قمتا تعبي قدان جرتو هارا غلفتو جچاني في سملا يوكا مو وقت مريفو دي سكنا مجاها هوسيسو وجنين انفينتها ملي حكم قوني كان كرها جيتشا قرون رتنون دنده جنان جيتشا. وهذا لا يستلزم الكراهة كوني كرها جيتشا ننقو مالف لأنه قد يكون منه على سبيل الاحتياط تكفتو ديني وفي تكفتو جئتو مدئيستها يوكا مؤن من فينتها يوكا أمس مني توكو مالي أكو من سنين جيكانا أنن كيسابه كوني أنن كان في مجاها نيجو وجنين رائحة منقا نجو تقول نفسين فينما تهيتشادا خوفا من أنها لم تتيقن الطهرة تك أو من أن يتحرك الدم بسبب الجماع يوكا أما وجن رفع يغني نفاسي تكوني هيدي نفاس جنة تكوني يوسو السوهيدي بهم بيكو يتاسو دافو سنتا أو لغير ذلك من الأسباب وان في تونين ملا هيو كان جتا إن كن دليلا ننتهو ندون حيدك أبدو هقا حيد الراجته إكتير ساوجن رفوق أبا كراهان انجو ندون نفاسي سوغاديسه نفاسي نرغر ابته ديقته وجن رفوق ارسي وجن رفون وني تككرهاج امنجرو جنان بعد هم كان دبنه حكمين اما اتئانسو دبنو مالي اتئانسني سني دبته فتنيو وان ديغنا مره دو ندتين غدتون هنتها مونته ندتين وان حيدي كوني وان حيدي كون ارا ترون كنينا لكمسته يوكا مرفي ورانته وفر ترسي سوق أبدي مون قبدو جاء. طيب في استعمال ما يمنع الحيضة أو يجلبه يوكا وان حيض اتفدو قل أتون مرفي أتو كنينا أتو وان قل تبراها أتو قل أتون هنتا مون تهو جاء. أما مال جنان استعمال المرأة وما يمنع الحمل أو يسقطه كوني مسألة قد أمو وان ألفاكم من ألفون الرادو أمس كنيناتو قرأتان زمني كان فول إيه يوكا موان ألف بعد ألفها ما ألفك الراباسو قرأتون حكمين إساء كمي وما حكمين الدوتر الرأو جنان كونيس كان يتمال جن استعمال المرأة ما يمنع حيضها وان حيض الراد آبو قرأت قرأتون ندتين جائز بشرطين شرط لمان هم بقى في جنان إني توكو ضرري ألا تخشى الضرر على نفسها ألفكنا أفر أو حيدكنا أفر أو أرتي دراك ست حيدين كوني قدوم فمودان وان ضرري اتفيديوت هاتي كوني ضرري اتفيدا حرام جنان ولا تلقوا بأيديكم إلى التهلكة يا رب ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما جا وفي نجيسنا جا كراجته وان إشي ميدا اتفيدو توكو كنينا هاتو مرفي هاتو قد أتي كانان أفرا ألف إيقاد أو فرا دابون إرقشي ميدوهم بقوا جنان لما يسا شرطين تكم مالي أن يكون ذلك بإذن الزوج إذني إرساتين تهور جنان أمس يو إرسا كان قبات تاتي إرسا كان قبات تاتي إن كان له تعلق به وأن كوني أما إرسا شيفور اللي تهور أبو وأن إرسا والإشينجه جراتو أبي تعلق مثل أن تكون معتدة منه على وجه تجب عليه نفقتها ندتيو أما إسرا تكهيك رجعيا تاتي قلبي راقب دي جنان النفقة شي هم رجع كان كيس جرتو قلبي تنفقو كان حيدين شيدا جي أتدوم جي أتوكت وقاجين سددو في دان هندو ما هند أبتها ونني قلبو كن ولكن شي مالقوتي أكا حيدين اتن أفدوارتي حيدين كن أتشكتو أما دو اتن أفني حيدين توكو جي أصدقه. Ji'a sadiitti itti dhufa. Ammas taa'ee hoggaa kana xaaharatte, ammas qoricha biraa fudhatte, ji'a 3 ta'a, ji'a 6, ammas ji'a hammam ta'a? Ji'a 9 ta'a. Amma ji'eeni 9 akkanatti gizee yeroo qallaba irsatti guddifatuudhaaf akka inni ishii zamana dheeraa ishii qallabuuf itti guddisfatuuf yoo taate, izni isaa gaafan. Rakkoon qabu, ani hamma feete haa turtu, ani qallabii badhaadhaadhaa nan dandaha yoo jedhe, waan isa dhowwu. Waan ammoo inni giddiin isa qallabsiisuu jiraan yoo taate, shar'ii olii isatti giddisiisuun ta'u dhowwuu dandaha, ulfa ofirraa dhowwuu hin dandeenyu jennaan gaafana. أيوة، فتستعمل ما يمنع الحيض مالته لتطول المدة، أكا زمني قلبين إيرتيفي، وتزداد عليه نفقتها، قلبين كن أكا إشي دافدأته. فلا يجوز لها أن تستعمل ما يمنع الحيض حينئذ إلا بإذنه. إني هيا ميفي وركون هنجرو، أما في تأتي سوى أن نقلبها يوجي ركون هنجرو. وكذلك إن ثبت أن منع الحيض يمنع الحمل، حيضي كان أفر كتون أصل ما هو ألفنا مرة أو يتايو كان أرقى متاتي، فلا بد من إذن الزوج. أمس إرسها يمسي فتمالين توجنا مالف إرسي المان فدا. وحيث ثبت الجواز، أما قا يو شرطي كنان هن هيما ما جنمه، شرطي كنان هيما مو جن مالي واني كوني بريدا دا اتجابات دا هنجو شريعان مال قدا. وحيث ثبت الجواز فالأولى عدم استعماله، أتي إتو مديسي وان كان قدتني إلا لحاجة يورا كون جرات مالي أو مالف، لأن ترك الطبيعة على ما هي عليه أقرب إلى اعتدال الصحة والسلامة. نمتي أكما جروت أكما ربي خلق التدئيسوت الرجراف أما يتشا. أما وان ربين قد إكنا أنسان الرنبر يتجئ تتشا كان قد إيتان سربين خلق كنا إيساني وان فدان نجتان كوني إنو غرا ضرري تفولا أكما سبتي تجرو ور ندوني ماني الحمل جأني كنينا كان استعمال غدن ضرري قد قبني إنك هممت التجيرها وان هممتاني هممت نقول أكوبا هممت سانجا أخي والرحمي كيست قباتي مالج وان هممتو أسامة إيشا كنينا كان استعمال قدودا كنين إيشا سي هيا ممل يوجن وان بريدا اتجابات يتشا كينيامتي همدن ديس إراد وموق أبدي يتشا ربليتين تينيتون. وأما استعمال ما يجلب الحيض فالله كان أمو إني سلتي دا حيضي أكن أفنى في الراد أورت أما مو أكا حيضي فيدو أفو حدشي أفيدو قرأتون أما سنبقى جنان مالين بشرطين أيضا أكما شرطين إسا وفي الراد أمو شرط لما قبا جنو أما وفي ارتفدونس شرط لما هنتاجن. الأول ألا تتحيل به على إسقاط واجب، واجب شيء تقرق لتوكم مالان قام نمات أن في الراهن في الراهن بسيتشار أفيوكان قوتو تاتي كون حيلان انتهو شريعة كيستي. مثل أن تستعمله قرب رمضان، رمضان وقتي صيفي حريتي والقه وقتي صيفي كان أن نصومو ملقوا ديتن وفي الراهن يجتت أكا حيدين إشيد أدفو اتي حيدين تلفو قولت حيدي وهيدان ديسي سومتي أكا نقول كوني إن بقى أوف جنان أمسكن من أجل أن تفطر أو لتسقط به الصلاة يوكا صلاة دند وقت دام وتشمو زمان دام وتشقر جبان جرو توكو أما وضوء قد كان جون دام وتشنا ونقول حيدين نتلو فجأة مرة فجأة ملان كان كوني يوكا نافته إن بقى وجنان كن توكو. لما يسا أمس الثاني أن يكون ذلك بإذن الزوج إرسيتي هيا ما في توق عبد المس يو إرسي أكا حيدين اتدفتو أكا حيدين إشيتي أرقمو كان بربادو أبو تاهي في التفور أندن ديسو يتشادا لأن حصول الحيض يمنعه من كمال الاستمتاع نميتي إرقا نتين إرقا حيدي قرتي وهي وجرفو دندها اندندو هيو أني وجرفو أبو سركون هنجرو إني يو هيا ميف مالي حق ساكن الأوون قم تتجرو وان حيد شيء تفيدو قريتشا قرأته حيد أرقس أو في الترقم سيسون انتو جناية. فلا يجوز استعمال ما يمنع حقه إلا برضاه يوني جالته في ركون انجرو جب. وإن كانت مطلقة قدوم مطلقة ما اللي تاتي أمس مالف فإن فيها تعجيل إسقاط حق الزوج من الرجعة يو رجعيات تاتي إني قنا حيد سديهين بودا هم طهري سدي أقر تتي رجعة هندن دهج النجر رو تكهيك أما سيو لما سيك يو سديه كورا بيتا أما لما هيك وكاتكهيك إني مدى حيدي مدى عدا كان كيستي. Dhiigni ishii hin tura, ji'a 2 faatti dhufa, ji'a 2tti hammam ta'uuf deema, ji'a 6 ji'a 5 olii ta'a jecha. Ishiin amma maal gooti? Dafteetuma waan haydi ishiitti fidu kana gootee ji'uma takkaa fi 15 keessatti ofirraa hundumaa carrafattee ani iddaan narraa dhume raja'aan danda'u jettee nama biraan heerumuun barbaade, dhirsichatti deebi'uun barbaanne gaashiin jechaadha. طيب كان كنا هم كانت dhume. Khulaasaan isaa maali jenneen, yoonti haydi kana wanni namarraa haydi ofirraa dhowwuudhaaf gabaabsinee khulaasaa isaa himnu maal, haydi kana ofirraa dhowwuudhaaf qoricha godhatuun hin baqqa'aaf sharxii lamaan. Sharxiin lama sun maali? Miidhamuu dhabu, waan ishiitti badii fidu, waan ishii miidhu yoo itti fidu yoo kan fidu tahuu dhabe qoricha kana godhatuu hin dandeessi jenneen. Amma sharxiin lammeessaa maali? Irsi ishiidhaa hayyamee fi rakkoon hin jiru jee wajjin kan wal marihatanii godhan taate malee irsa dhiiftee ofirraa inni ji'uun hin tahuu jenneen. Amma inni tokko hommoo ulfa waan haydi itti fidu, inni kun isa ofirraa dhowwuu jenneemi, haydi waan ishiitti fidu ammas godhatuu hin dandeessu, ammas sharxii lama yoo ta'e malee. Sharxiin tokko maali? Nami waan kana ishiin malaanan ofirraa waan giddee waan dirqamaa tokkon ofirraa buusa jettee salaata akkan salaanne soomana akkan soomne ofirraa kana buuse jechaadhaaf yoonti kan kanaaf godhattu taate hin baqqa'uuf jennaan. Walaakin yoo godhatte hoo oduma akkana jennuuni giddumaan oduma ishiin tahayyuluma kanaaf godhatte hedduun si yoo tirefe dirqama gaa dhiisuu qabdi, dhiigaa wajjin wahi soomuu dandeessi, walaakin wanjalanya aathimaa jedhamti, ishiin dilii hojjette jedhama. Yookaa sooman akka hin soomne yookaa salaata akka ofirraa kuffiftu jette. Amma sharxiin lammeessaa irsichi hayyamuufii qaba. Maal jechaatti? Haydiin kun haa dhufu jedhaan. Haydiin ishee yoo dhufe maali? Ani yoo rakkoon hin jiru, yoo manni na rakkisu hin jiru hoje. Yoonti lakke haydi ishii dhufuu kana hin barbaanne, ani namichi masalan naggaadeedha gara deemuu barbaada. Ayyaamii guyyaanattiin as jiru tana ishii wajjiniin jiraadhee tan safar deemuu jira, haydi ishii kun dhufuu hin barbaanne, inni hamma as jiru guyyaan keessaa kan dhufu guyyaan xixinno, ishii ayyaamii xinnoo tana keessatti dhaqeetuman haydi kana ofirra wan eenyu ishii wajjiniin jiraadhee tan hoggaan safar deeme yookaan hajji dhaquuf deema yookaan nigdiidhaaf biyya biraa deemuuf deema, gaafa dhufe ishii ammatti jiru tana wajjiniin fayyadamuu wajjiniin dassitaa wajjiniin gargar hirmaatuudhaaf oduu inni kajeeluu haydi kana ofitti fiddee naa wajjin hin rafu jechaadhatti itti dhufa, haqqi isaa miidhuu balleessuun gamtatti jiru hin jiru jecha. Maaliif? Nadhoon haqqi irsaa haqqi irsa ishiidhaa dirqamatti eeggatuu qabdi waan isa barbaachisu. Kana maaliifin shari'aan kan barbaadu isa nadhoo fi irsa jidduu bicha oduun tahin, ilmi aadam kuni ilmaan aadam tokkicha ta'anii wajjin jiraatuu qaban. Waan tokko tokko miidhee tokko tokkotti goomessee tokko tokkotti wal jibbisiisu hojjetuun dalaguun hin jiru. Amma akka misaaleetti yoo isinii fuune, namichi bee'ii tokko gurgure irratti hin gurgurinii jedhan. Bee'ii tokko gurguru hin gurgurin. Maaliif? Qalbii caba. Isa inni nadhoo inni tokko qaadhimee nan fuudha jee taa'u irraan hin qaadhiminii jedhan. Gabayaa tokko maal kun hundi tokkichummaa isaan shari'aan kan barbaadu namni kun tokko ta'u keessaahu irsaa fi niitiin. Hoggaa irsaa fi niitiin dassitaadhaan jireenya nagaa wajjin uduu jiruu nagaa jiraatanii ijoolleen asittillee dhalattee mucaaleen asitti dhalattu yoo abbaa fi haadha ishii wal jaalatanii wajjin kolfanii kan agartu taate fuulli ijoollee tanaatilleen guddataa mataan ishii banamaa deema. Yoo gaaf walitti fuul subimaa gallaba wal lolaatii kan jechaa kan jiraatan taate mucaan kun cinqamaa deema, mataan isaa kun hin hojjetu. Tokko mucaan saahiba keenyaa tokko maal nuun jee, hin barata barannaa keessaa bara baratti tokkoffaa malee hin bahu jee. Erguma jammare timirtuma erga isheene amma gaaf tokko bara tokko dhannaan sadeessaa bahe, isaan dura namni lama bahe. Maal taate jennaan qoratanii jennaan akhiira maal wallaahi ani abbaa fi ayyeen zamana san wal lolaniiti goomii sani edaa mataan isaadhaa wanni tahe hammanallee duubatti hafe. Tokkichummaa isaa gamta shari'aan gamta tokkichummaa hundumaatu barbaadu keessaa kan irsaa fi niitii gamta barbaadu. Tokkichummaa isaanii kanaaf jecha isa hayyama isaa malee haydii ofitti fuudhuus hin qabdu, ofirraa dhowwuus hin qabdu. Kana shari'aan akkuma isin jedhe kana waan dhiise tokkollee hin qabu. Waan faayidaa biyyaa ta'e guutuu walitti qabee gamta dubbatee jiru nuyi barannaan nurra jira. نسأل الله عز وجل أن يجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه، وصلى الله وسلم وبارك على نبينا محمد، والسلام عليكم ورحمة الله وبركاته. أما درس بوداتي والأقرتي أسومت نقان أولا جنة.